السلام عليڪم دوستو ڪيئن آهيو توهان اميد آهي ته سڀ خيريت سان هوندا منهنجو نالو آهي معظم جمالي ۽ توهان ڏسي رهيا آهيو M G official YouTube channel. دوستو اڄ اسان هن video ۾ Sindhi new action comedy film جي باري ۾ ڳالهه ڪنداسين جنهن جو رڪارڊنگ هلندڙ آهي ان جو نالو آهي مسٽر متيرو دوستو هن فلم ۾ سنڌ جا نامور ۽ مزاحيه اداڪار ڪم ڪري رهيا جيئن ته چوڌري اصغر ٿهيم، خادم کوکر، خادم حسين ٿهيم، اڇڙو ڪبوتر، ڪنڊن جي سيج ڊرامي وارو ۽ انهن کان علاوه ٻيا به سنڌ جا ڪيترائي مزاحيه اداڪار هن ڊرامي ۾ ڪم ڪري رهيا آهن. دوستو هي جيڪا نيو ڪاميڊي فلم مسٽر متيرو آهي هن جو ٽريلر به رليز ٿي چڪو آهي. دوستو هن ڪاميڊي فلم جو ٽريلر توهان کي ڪهڙي چينل تي ملدو اهو به آئون توهان کي ٻڌائڻ وارو آهيان. ان کان پهريان آئون توهان کي اهو ٻڌائيندس ته هن فلم جو رائيٽر ڪير آهي ۽ ڊائريڪٽر ڪير آهي. دوستو هن ڊرامي جو رائيٽر آهي خادم حسين ٿهيم ۽ هن ڊرامي جو ڊائريڪٽر آهي ستار نوحاڻي. دوستو اگر توهان هن ڊرامي جو ٽريلر ڏسڻ چاهيو ٿا ته توهان وڃي سنڌي ووڊ يوٽيوب چينل تي وڃي ڏسي سگهو ٿا دوستو اميد آهي ته اسان جو اهو ننڍڙو وڊيو توهان دوستن کي پسند آيو هوندو جيڪڏهن پسند آيو آهي ته وڊيو کي لائيڪ ڪرڻ نه وساريندا ۽ چينل تي نوان آهيو ته اهڙي قسم جا وڌيڪ وڊيوز ڏسڻ لاء اسان جي چينل ايم جي آفيشل کي سبسڪرائيب ڪري بيل آئيڪن جي بٽڻ کي آل تي سيٽ ڪري ڇڏيندا.